سر خط خبر. خب. نه، زهرا جان امروز اولگی روز ما بوده که شما دوستا یک جا، دلم اینی قس بود، اینی قس کیته شد. پرسان کد که محمود از کجا آمده، قریب از کجا افتاد، از کجا آمده، از کدام شار آمده، از کدام کشور آمده. دوستا اگر امی تو بگی که دوستا چه آمده. دوستای خوب و نازنین و هموطنان گلم، سلام. خوب و خوش و سرحال باشین. در هر جای از دنیا که هستین زندگی خوش و آرام داشته باشید. نازنین دیگه عزیزا، خودون شم خبرید خانه از مو قدر ترکیه دیگه. اونجا که اصلا برقا نبود دیگه، بیخی امی ده شا ولی بود دیگه، هیچ ویدیو گرفته نمی‌شد. امدم ده غول اولی. باز اینجی خانه از مو ده بلی رود هم استه دیگه، سر صدا زیاده دیگه. خب بگذریم عزیزا. عزیزا بین که بوری بخینیم یک جای خانه بیری بوری دیگه، بوری خانه عروس خانم چی گبر دیگه، چطور استه، عادت کده نکده، چی حال احوال دیگه. بخینیم یک جای موریم خانه پروین جان دیگه، سی مونیم که چطور استه دیگه، چطور میگذره زندگی دیگه. دی وقتا دمی که پروین تیر نه دیگه، هیچ بنده بشر تیر نه. آره عزیزایم، دوران بیرگی خیلی یک دوران خیلی خوبه دیگه، خیلی دوران خوبه دیگه. افسوس که زمان در گذره، تیر میشه وقت دیگه. خب نازنینایم، بریم با هم یک جای دیگه، بریم خانه پروین جان. چیزه؟ سلام کو بچه، سلام کو، سلام، سلام نانی، سلام، اتناک سلام. روز ببر. دوستا رسیدی دیگه بخیر، این دروازه شی. واز دروازه را. بر. این عروس خانم لباش پر از خندان نمیته، خوش خوشحال. دوستا گفتم دیگه، می‌خوام که ایت روز که دزی قرآن ده بند بشر باشه دیگه. چطور؟ قربان تجربه، قربان تجربه بگی. تجربه پدر علم. اوه، خوشه. خوش باشی. بریم بچی. عمران، سلام کردی؟ نه، هم کارشی. چطور خوب گیس درین پروین؟ دم تو چاقه دیگه. دم تو چاقه دیگه. آره دیگه، میر ده غول مینی چهار طرف جمع میشی. میشی بندار نی دیگه. خو خو. چای آوردی؟ چای آشخانه بود. خانه است ما باد. کاول گرفتون من بیا. آره. درگر بلیم واز کدی. ای تازه که آدم توی نم بره نه؟ خب. همی آدم که تازه توی می‌کد خو پروین. بس اگان کس که میامد، ایت دل آدم خوشحال می‌شد، خصوصا از خانه آتی خیلی آدم که کس میامد نه. بس گفته خدای شکر کم تو درگر بله واز کده. حالا امروز ما هم دم درگر بله تو واستم دختر. جور باشه، جور باشه، خانه آباد. انشالله که میشه درگر واز کنی. همی درگر واز کنی تا ولی آخری نباشه. دوستان، خدا چیز جالب خو، تا کم دم ایم گو دختر چیز گپش که لبسرینگ سرخ شده. سرخ میشه. رنگ لبسرینگ قد کالای فیکس یک چیزه، مفهمی؟ ما دوستا امروز دیگه خانه از ما به خاطر خیلی نه، ما امروز لبسرینگ قیمتی خیلی امروز استفاده کردم. خدا درگه بک چیک واز کردم. خب، ذخیره رو برفتم دیگه. آره دوستا، دیگه چیه؟ عروسی هم بخیر تیر شد دیگه، خدا را هزار بار شکر. دیگه مندگی پروین جانم خلاص شد دیگه. شما ایت فکر نکنین که امروز توی کده دیگه صبح ای دیده خود رسینده ده بیخ پروین، اوته نیه. تقریبا 2 هفته میشه؟ یعنی امروز چند هفته میشه؟ 3 هفته. امروز جمعه باید 3 هفته. یعنی بعد از 3 هفته امروز احوال گرفتن شدم دیگه. دیگه خدا شکر بخیر تیر شد دیگه. پروین جانم آمده خانه بخت خو دیگه. چطور عزیز؟ چی رقم میگذره؟ یعنی خوش. فرق نکرده؟ چرا؟ مو پیش درسیم کلن یک جای بودیم، نه؟ همی دو فامیل یک جای بودیم. دیگه یالم که ده یولی هستیم، مفهمی؟ یعنی اول پیش ما قد دوستا سلام علیکیش نکردم، پیش سلام. سلام کردم. رازا موگی یک سلام علیکم نکده خو. دیگه نه، منده. خب دوستای عزیز نازنین، سلام، امید که خوب جور صحتمند باشین. بازم خوش آمدین به یک برنامه دیگه از مو که قد زهرا جان ده خانه از مو خوش آمدین. از این پیش زهرا جان ده او اولی میماد، ده او خانه میماد، یال خانه را کلا تغییر کده. کت تغییر. قرآن دوستا ما کتا یک کوتل را ماییم. ده این طرف که ماییم دیگه از چتری و برج و زی چیزا صرف نظر، فقط کرمیت پاینم. کرمیت پاینم یک رقم مودوم، رقم مودوم که دیگه چیزه. بیش چیز. زهرا جان امروز اولگیر از ما بوده، قد شما دوستا یک جای. دیلم اینی قس بود، اینی قس کیته شد. دیگه راست هم میگه، زهرا میگه که بعد از عروسی ایگان کس که از خود بیاید اولگیر آدم که میه، خیلی دل آدم خوشحال میشه. دیگه زهرا جان پرسان که پیشتر بود که چی رقم است زندگی، چی رقم پیش مره. ما گفتیم ما که پیش از عروسیم که بود تقریبا 2 ماه شد دیگه، نه؟ آره. 2 ماه شد که امی که محمود جان زده او اولی بوده، کلا امی دو فامیل یک جای بودیم. یالم کسته یک جای، هیچ فرقش نکرده. خب زین الله لاله ریزیم کسته صبح شاو چاشت لحظه لحظه که مایه از درگم که میمان ناخواسته خوش داریم یا نه. خب دیگه اینجا که مایه بس یک جای، یعنی روزم که محمود از جا همسایه مش قطعی رنگ روغن می‌کرد. شام هم اینجا بودیم، اگر چاشت ده او اولیم، شاو ده ای اولیم، اگر شاو اینجا بودیم که صبح شده او اولیم، این رقم گرد ورد. بخش فعلا دیگه فهمیده ایش نمیشه که مثلا او دو فامیل شده یا مثلا چیه، چون که شاو روز یک جای دیگه. آره. دیگه بخشی از ما زیاد فرق نکرده به نظر. خب، خو شکر، خو شکر که قدر فرق نکرده. چی هم میگه، یک مثل آزرگی است، میگه خانه شی کسته نه، میگه نان شی تندور ده، ترس ترس کندور ده. چی رقم است، راست دروغه یا نمفامی گپاره. بخشی از من خو هنوز هیچ فرقش نکرده، خب؟ به خاطر از اینکه اول که ما الهام مو دیونه‌ای که بود، یا تو باید. نه، هیچ حس ندارم که الهام دختر خسروم باشه. باز خسرو مادر من دیگه مثل آبی مونه و خیلی یا محمود رو گیر ببره که خانه آبیش ببره تیک نشنه. باز از ما که جالبیه که محمود زیاد تیک میشه بخشی از اولی، خب؟ صبح که وارم شد، باش برد چای اونجا بری، یا که اگر چای خوردی بخشی چاشت میگه برو ده او اولی که آبی بری. باز او زیاد چیزم، دلسوزم، میگه که آبی تو دیق نشنه، نه، آبی دیق نشنه. خیر. خب. میگه تا که ما استوم یا مثلا چیز است، امی زود زود بری، به خاطر که اولایش است، شاید آبی میگه دیق نشنه، او زیاد هوایش داره. آره. خب دوستا، اره دیگه انمو رقم است که پروین جان نقل کرد. واقعا خانه خسور آدم که خوب باشه، آدم د قصه شد نیه، د نظر آدم هیچ نمایه دیگه، نه؟ خصوصا امی همسفر آدم، نه؟ بس دیگه ما بشی بچه، بشی. دیگه زیادتر پرسان کرد پروین ده کمنت. زیادتر از ما زیاد پرسان کرد که چرا جواب نمیدی، چرا جواب نمیدی. پرسان کرد که محمود از کجا آمده، قریب از کجا افتاد، از کجا آمده، از کدام شار آمده، از کدام کشور آمده. دوستا اگر امی تو بگی که دوستا چرا آمده. عمران خراب پیش دوربین درو. دوستا اگه شما در جریان باشین، ما اولین دفعه که قنجقه شما بخشش ویدیو گرفتم، از نامزادی قنجقه شما گفتم، در او ویدیو ما گفته در بخش خیلی کسا قدی آقای سرشور یک جای بوده که پرسان کرد که کجای نامزاد، ما گفتم فعلا اینجی نیه، در دبی است. او وقتا محمود جان در دبی بوده، یارم که آمده محمود از دبی آمده. خو دوستا، البته فامیلش افغانستان بود، در هرات، که آمد فامیل خو گرفته یک جای آمده. خود چی کاربارش در دبی است، فامیلش در هرات است. باز که آمد افغانستان، فامیل خو گرفته آمده. دیگه این دوستا زیادتر در کامنت ازم پرسن، بخاطر که دوستا که جدید هستن، چی او ویدیو فکر ندیدن. حتما دیگه ما از او خاطر دوستا که می سوال کده، نخواستم که امی گپ زو امو تو، از او خاطر گفتم این از محمود از دبی آمده، باز او اگه خواست خدا بود پس دبی موره. شاید هم بره، شاید هم نره، خو اوشی دیگه سعی نی. از خاطر دل کنده می‌تونه نمی‌تونه. خب مرتکه نمیشه که 24 ساعت در خانه باشه دیگه، نه؟ خو سعی نوشی، آن تو خراب شی. آره، کار کنه. خراب شی. خو دوستا، باز سعی که چی میشه دیگه. خو دوستا. آره دیگه، کار محمود جان در دبی بود، از دبی هم دیگه بخش رفتن شی فعلا که استه دیگه، تا وقت شی پوره نشده، وقت شی پوره شد سی کنیم که چیز کار میشه. آره بخیر دیگه، نه. تصمیم خواست خدا چی میشه. اینجا هم کاربار سیمیه دیگه، نه؟ از این چقدر لا همون چقدر خوبتر. آره. مزه میدی؟ خو دیگه چیز کنم، تو را گفتم پرسان کنم، دیگه چیز نکنی، گفتم کنم از یاد. دیگه دوستا خیلی ما دمی ویدیوهای عروسی که ما نشر کدوم دمی روزا دیگه، با دمی کلا امی 2 ماه از کلا دمی رقم تیر شد، نه؟ خیلی قشنگ بود، چی بود. باز خیلی دوستا ما گفتن که در کامنت های خود البته زهرا جان مشکل گفتن که رفیقی مثل شما وری رفیقی ما خیلی کم دیدم. خیلی دوستا گفتن، به خصوص زهرا جان گفتن که مثل خوار وری قنجقه تو بود. واقعا از این کار زهرا ما خیلی خوش آمده، خیلی در هر قدم قنجقه تو همکاری کرد. ایر ما شخصا قد شما دوستان میگیم، قد زهرا جان میگیم، واقعا ما خیلی خوشحال هستم در این بابت، چون پیش از این که مثلا عروسی ازمو شونه، زهرا جان هم قبلا دیگه هم گپ گپ شو بوده دیگه، نه؟ باز وقت زهرا جان بود جاغوری بود، مو که زنگ می‌زدی باز ما خیلی گفتم یه زهرا ما خوارم ندارم، چی زیاد دوستای من هستن دیگه، تیپرک یک شی یک جای رفته، یک شی یک جای رفته، نه؟ دیگه تون که در جاغوری ای عروسی مرسی مثلا اگه شونه ای اگه تو نه ما چیز کار کنم. خیلی واقعا خیلی استرس داشتم، خیلی وقتا بودم که چون خود آدم که بیری باشه خب نمی‌تونه آدم کار کنه. دیگه باز از اون لحاظ خیلی وارخطا بودم تا ای که عروسی لالیم شد. زهرا جانم در برنامه از این چیز بلدیت نداشت. ما زیاد اما عروسی لالیم که شد، امی کارا رو که موش کرد که مثلا بلدی از من خیلی خوب شد. او تا ما خودم می‌تونستم کارا رو پیش ببرم دیگه، نه؟ باز زهرا جان زیاد سعی کرد برنامه خوب پیش چی بشه که رو شد. برو عمران جان، تو دروازه ولی تق تق نکی بچی. برو. باز در عروسی از ما گفت دیگه اصلا رای نزن دیگه، ما بلد شدیم دیگه. دیگه بیل تو جمع جمع باشه دیگه، ما هستم. خب خدا نزیست که امو کارا رو که دو از ما اشتدی، امو را ما تنسته شم که ترقی خوب بود، روش چی پیش برده شم. کی هسته؟ چیه؟ خوب سلام می‌زنم، میگه خدا کیه. دوستا باز در کامنت از ما گفتد که امو روز رخصتی که شما دادیم، قد داماد خیلی ما دیدم. باز دوستا گفتد که زهرا باید از طرف پروین می‌بود، تو باید دیگه پروین بودی، از طرف داماد خیلی نباید می‌آمدی، نه؟ باز گپ اینجی بود که ای زهرا بود منده که خاله مزایل هم گفت که تو باید، زهرا باید این طرف باید. این طرف باید، نه؟ چون که از طرف ما خو زیاد فامیل نیم، کلان فامیلا ده هرات. باز یا این قص بلد نبودن اینجی، باز گفته که نه، نفر باید زیاد شنه، باز زهرا هم دیگه باید این طرف هم باید سر به سر کنه دیگه، نه؟ آن برنامه شاید شما دیده شین که گل مول جور کردن، هم ماما دیگه که گرفته، شما در جریان بودین دیگه. امزو خاطر باز ما زهرا گفت ما چیز کار کنم، ما خود دیگه تمام کار طرف داماد خیلیه دیگه، نه؟ تو برو قنجقه ازونا بیا، تا زمان که شما نمدیم پیش ما کار نبود، نه؟ آره دیگه. بخشی از ما کار نبود، باز ما دیگه گفت ما چون که شما آمدین از بعد دیگه می‌تونی باید دیگه. خراب شد. دیگه دوستای عزیز، چی بگیم دیگه؟ جای بعض کسا که بودن، بعض کسایی که نبودن، جایشون خالی. دیگه خیلی خوش گذشت و از این بابت که زهرا در کنارم بود خیلی خوشحال، خیلی نه که تنها ما زیاد خوشحال باشم، بخشی از دو طرف همکاری کردن، قد از ما هم قد طرف محمود زیاد. خوش شکر که بخیر بود، خوشی خلاص شد دوستان. خیلی شوق داشتی، خیلی شوق داشتی دیگه، خوب شد، امو شوقا پره شد دیگه. خلاصه خیلی خوشم تیر شد. بلدی از مو دیگه جای بعضی از کسا، بعضی از عزیزا که نبود خالی دیگه. بلدی شما نازنینای هم ویدیو گرفتی، چرا غلط در تخ شدو خیلی سر اعصاب آدم کسی نه. دیگه چیه دوستا؟ دیگه جای از شما نازنینا خالی بود دیگه، همون کسایی که نبود ویدیو گرفت. اسپان بدره ده کاره. پروین، این شکسته نفهمم چرا خم رواج خو ده وطن که بود، بس که چی بود که بیری رم بود، بعد از او امی آنقدر آغیل که بود یا امی خنی خسور آدم آنقدر گازی که داشت، بیری پیوازی کوی کرد داغلا. دیگه این چی چرا خم این چی پیوازی کوی دو رواج است، نیه کوی، نه نه نه. آه، کوی نه، بس کسا فامیلایش اینجی هر امو افغانستان دیگه نه، امو رسم رواج زیادتر پیش از اینکه مثلا دختر توی کنه، امی فامیلایشی پیشا پیش کوی. خاله‌ش باشد، زن مامایش باشد، عمه‌ش باشد، زن کاکایش باشد، امی دیگه مثلا نزدیک نزدیک نه، کوی مونن، میمانی مونن، مثلا پیش از آروسیش نه، دختر میمونن. دیگه بعد از آروسیش هم که استه امو رواج استه که پس مثلا بعد از آروسیشی میمونن، امو به حساب خداحافظی میشه دیگه نه. امو چند روز پیشم خانه خیشای مو امو روزای آروسی بود که ما تو گفتم نه که تو نرفتی. امی بعد از آروسی خانه خیشای مو کوی کد، میمانی کد، باز به مری‌آباد کوی کد، که البته امو شو محمود جان کم حالش خوب شد نبود، بس اونجا رفته نتونسته، مثلا دیگه رفتن دیگه، همین زنان رو نه. بس امی تر کوی دیگه. خب، باز کوی مونن چیزم میده یا نه؟ از ما کوی کده که چیز داد دیگه، کالا داد، یک جوره کالا ما داد، یک جوره کالا محمود داد. آره، ده اونجا من می‌خوام رواجه که کوی مونن، باز کالا میده. بعض جای که استه رواج چیه خب که مثلا دختر پیش از عروسیش که کوی مونه، میمان مونه، مثلا خاله‌شی میمان مونه، یک جوره کالا مثلا میدین، یک جوره کالا پیش خود شی میله دیگه. فکر کنم بخش خانه‌ش کدام چیز بخشش می‌گیره، نه؟ برقا وسایل بخش خانه‌ش می‌گیره. بعض جای که استه باز هر کس رسم شد نه، باز کلا همون روز که خانه بیری جور مونه، باز هر کس که مثلا همون روز یا اون روز یا همون روز پایتختی شی که خانه شی ماله، بخش بیری یگان چیز میرن، وسایل میرن، جگ گیلاس میرن، مثلا باز کسا مثلا خیلی نزدیکتر باشه نه، خود خو نزدیک سر سیت ملامی میره، هر کس نظر داره دیگه. اون رواج هست دیگه، باز کسا هر کس، بعضی فامیلا رسم رواجای خود خود دارن دیگه. دقیقا. خب دوستا، دیگه خوب شدیم بخیر ما آمد خانه پروین جان، احوال جان گرفت، یک دست خود که دل شی نقص بوده نقص شد دیگه، مادر خوشحال شد دیگه. خوب شد که ضعف مو نکرد. نه، شام که استه خب، شام بیم زی جماعت کلا اینجا جمع شدیم خب، چون لالیم که استه وقت شی اوقدر نیه. دیروز زنگ زدم، چیز کارا کرد، وقت شی قسماً میگه 10 روز، 15 روز مونده. ما میگه که، میگه بخشی ما آشک پخته که، ما میگه ما دیگه آشک ندارم نه. میگه یگان چیز پخته که دیگه. ما میگم خو سیه تو خوب مناسب چیله خانه خسر مادر ما به جدا ناز نیست، سر خاتون جدا ناز نیست، سر ابای جدا ناز نیست، سر از ما جدا. ما گفتم خو دیگه خیلی یک آشک ده توان نیه که آوی می‌خوایم، چون ما یک آشک نداریم. میگه چیز کو، تو خو بله بام داره کباب، برنامه کباب بگیر، کباب پخته که میشه. ما گفتم خو سیه میشه، توان هست دیگه. شاو دیروز گوشت مشت تخته کردیم، باز شاو می چی کردیم، جای خالی کباب پخته کردیم، فامیل جمع شدیم، شاو دیر شیشتیم، باز ظرفا مرفا که ششتیم تر منده دیگه نه، باز صبح تا چای مای خوردیم، باز ما الهام دیگه یکم بور بله بام رو جارو جمع کو، چون شاو تیت که دادیم دیگه. ما خودم ظرفا رو کلا صاف کردم، بارکنیش بال کردم، دیگ کردم. امروز محمود جان رفته در رنگمالی، اونجا قلاتی هم کمک شنه، باز ما مان جور کردم، اونجا بخش زوار ای کردم دیگه. ما الهام میتر صبح دیگه تا پیشنون است دیگه، تازه اینجا نان خورده دادیم، اینجا دو طرف یه چرخ شدیم، قصه کردیم، چای بخوردیم که تو آمدیم، 2 و 3 شد دیگه. قد خاله من 4 دیگه. دیگه چیزه دوستا، خوب بیری کارگر ماشاءالله، نام خدا اون بارش دیگه، دست خدا مار زده خیر، کار مار ساموک دیگه. برنامه دیست دار اورم باز دوستا حتما میشونن. اوشونن مینگرن دیگه. آره، دیگه. خو راستی وای فای آوردی؟ که تر کس مشکل؟ دیروز تازه جور شد. از کدام وای فای آوردی؟ وای فای شما. وای. سرخط خبر. نه، کی محمود کس نابلد بود نه دیگه، یک اینترنت آورده، خبر نداره بیچاره که مو ویدیو می‌زنیم. میگه ما مرتکه میگم خو اینترنت ما ویدیو اپلود نه. میگه نه، بخش زیره، ما بخش چیز خیلی، میگه بخش زیره که فیسبوک کار میده، واتساپ زنگ من ده دیگه. ما خواهی کار از مو بله یوتیوب. میگه وای شما یوتیوبرین؟ ما بله. میگه نه، این گزونیه دیگه. تقریبا این اینترنت از مو ده 15، 16 هزار تمام شد. 5000 شد، آخر دیروز آورد 10000 دیگه آورد. مقصد خوب اینترنت چی ویدیو خوب زود اپلود دیگه. محمود گفتم تو اینترنت باید کار از ما بشینه دیگه. خانه ما آباد. خانه ما آباد. آره، خانه ما آباد. خب، باید ما تا چی برم؟ ده شرکت از وای فای والا برم بگم ما را کم چی بدی؟ یک مشتری اضافه. یک مشتری اضافه تا شد، دیسکانت بدی دیگه، نه؟ خب نازنینای، دیگه برنامه زیاد طولانی میشه به نظری. دیگه مار خو چیسته بود، از بال خو رنگ مونم. الهام جان، تو که از کامرامنی خلاص شدی، باز بوری خوب از بال نگرد باید، خب؟ خب. خود من خوب نیم امروز. آره دوستا، دیگه یه هم بود که خانه پروین جان آمدی. دیگه گفتم برم یک حال احوال کنم، شما از اینا رم در جریان اشتم. گفتم بایم بخینیم یک جای بریم، یک جای که می قدر خو معلوم میشه. خب دوستا، بایم قدر خو معلوم میشه دوستا. دیگه عزیزایم، دیگه خوش باشین، جور باشین. بی شمو دوستا، اگه بی شمو باید دل می قسم میشه، اگه قنجقه شمو باید دل می کتا این قسم کتا میشه. سعی که دیگه شما خدا شد. چند که مو چی قسم شما خوش داری، نه؟ دیگه از مثلا یک گپ دیگه هم خب، پروین، تو شاید نه، اینا دنزی کار عادت کده شی نه؟ بعضیا بگه شاید اینا از خاطر پیسه یوتیوب شاید امی قدر تلاش نه، ولی ما خود جانم امی عادت کدم و امی کار قدر خوش درم. برنامه یوتیوب رو؟ امی امروز امی قصه رو ما قد الهام هم کردم، خب؟ من خوش درم. ما گفتم ما بغیر از یوتیوب امی هر کاری که ما کردم خسته میشم، خب؟ خسته کن میشه. مثلا ما قبلا هم کار کردم، در شفاخانه کار کردم، اینجا کار کردم. امروز وارد قد الهام هم پاک کاری می‌کردیم و این شام پاک قصه می‌کردم. ما گفتم امی کار کسی که ما خسته هیچ نمونه. الهام میگه چطور خسته کنم، 24 ساعت بخششم خوش می‌گذره. نه، به خدا ما خود جان من قص خوش درم، نه، من قص خوش درم. دیگه بس این کار خسته کننده نیه، بلدی آدم خسته کن باشه. این که مثلا مو ویدیو نگیریم، مثلا قنجقه شمو نباشیم، اونو بخش از مو خسته. ما خودم شخصا هم امی کم که کار نرم، کم که تلاش نرم، هیچ چیز گابا باگ شو. بس این رقمی دیگه آدم کار منه. خب نازنین، پروین جان، کدام گفتنی نداری بلدی دوستا؟ گفتنی داشته باش، من دیگه این برنامه اول آخر از مو نیه، نه؟ انشالله دیگه برنامه از مو است. بخیر بازم دمو برنامه توی موی خلاص شد، دمو برنامه روزمرگی خو ادامه میدیم. دیگه زهرا جان قنجقه شمو مسیر شمو طرف نیه، شمو کلا مسیر شمو زی طرف. دیگه بعد از این انشالله زندگی بود، ما را امزی خانه میگیریم، زهرا جان هم که ما امزی خانه میه. دیگه چی؟ دیگه خوش باشین. بازم گپای بود اگه در این فعلا یاد مونه بود، در برنامه بعدی قد از مو باشین. انشالله. در خدمت هستیم. خیلی خوشحال شدیم که زهرا آمده. یک شمو قنجقه شما دیگه خوشحالیم چند برابر شد، اینا خوش می‌گذره. آره. دیگه مو است دوستا، دیگه چای و چاکلیت و نقلای دیگه تا بال پس منده دیگه است دیگه. خب نازنینایم، خوش باشین، جور باشین دیگه، تمام شما مواظب باشین. نور بندایم دیگه، تا ویدیوی بعد، الله یار و مددگار تمام شد.